sambabada iqalano wanna isarano diga seyrinaye malam ni xishqa igu laba kacleeyo loolan maayo hadaad soo laabo weyde raaliya nin helay raga lama simee reerkeed ku filanaya waa adiga gaari raad qabo aya waa adiga inayahay maaraan tegay gaygoo barwaaqa oo maali jiray ramaad magacaagoo saddexan halkaad degan tahay iyo waxaad tartanka kaga qayb gelaysa marka hore idin salaamayaa gudiga iyo idaacadda meel walba aad joogtiin si aan u qaabishan ku mahadsan tihiin waxaa waaye magacayga waxaa waaye ilwaad xasan maxamed degmada wada jirna waa naiga soo booqday inaan kartamana jeclaa insha allah waxaa waaye ilwaad xasan maxamed degmada wada jirna waa naiga soo qayb galay waxaa kaga qayb galaya hees qaaday suruqo yaray heesteeda mid ka mid ah suruqo yaraya qaaday heesta magaceeduna maxaa la yidhahdaa heesta heesta magaceeda waxaa la dhahaa heesta magaceeda waxaa waaye waaye hewel marka xoogaa waa io dhowo marka haddaad isu xusuusa lahashadaa ma qaadi karaa lahashadaa kalgacalkaan ladi waayey laydhi sibaan la leexleecayaaye lahashadaa kalgacalkaan ladi waayey laydhi sibaan la leexleecayaaye sida laydha laydha cawrkan lulaamayaayo sida lowlow lowlow modayaa sida lowlow lowlow modayaa intaa lalabay laysiraa sida laydha laydha cawrshan lulaamayaayo sida lowlow lowlow modayaa sida lowlow lowlow modayaa intaa lalaba laysigaa malabniya cishqaa igu laba kacleeyo malabniya cishqaa igu laba kacleeyo loolan maayo hadaad soo laabo weyde loolan maayo hadaad soo laawo weybe heestaas ugu talgale ilwaad xasan maxamed aad baad u wanaagsan tahay masraxaaga iyo codkaaga adiga ahaan ha maasha allah ilwaad xasan maxamed dee heestaad qaadayso ereyay leedahay ereyaal ereyadiina waa soomaali ereygu siduu yahay inaad ugu dhawaaqdo oo la garto dabadeedna hadduu geedad ku hayso ereyga geedda in la gartaa loo baahan yahay si kale haddaad ugu dhawaaqdo erey aynu leenahay noqon maayo erey qalaad buu inagu noqonaya ereyada markaa sidoodii uguma dhawaaqayn sidaa darteed aniga dhankayga maya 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 maasha allah waa mahadsantaa horta codkaagu wanaagsanaa sidaa heesku qaadana sidoo kale oga yara xishooda kugu jira umalaynaa anigu ha anku siiyey waa mahadsantihiin boqolkiiba boqol waa mahadsantihiin sidaa daraaddeed waxaad ku dhigtay wareega xiga labaha iyo mayadaysataa insha allah mahadsantahay dadaalkaagana sii kordhi meelahaad ku dhaliilan tahayna iska xooji insha allah magacaagoo saddexan halkaad degan tahay iyo branchkan xiisaha leh muqdisho go talanti waxaad kaga qayb gelayso anigoo ah magacayga cabdixafiid aadan maxamed oo degan degmada dayniile waxaan ku tartamaa heesta nimcaan hilaac yah
أنا كنت أرتمى هيسن مع هلاع. أنا واحد حفيد آدم محمد ودقن دق ماذا ديني له. أو كنت أرتمى هيست مع هلاع. مع هلاع ما قاعد هو هيست مرك. راليو. راليو واحد كسودة. نلاشيو رجدا على فكيس كررن أنو رادين شري. دارتي يا مركي رنتو تهي سؤال نفطي يا أورون حتى صار صار هذا مكو مخلوين نولش نولش يا رجدا علفك يسكررن عنو رادين جيري دارتي يا مركي رنتو تهي سؤال نفطي يا أورون دارتي يا مركي رنتو تهي سؤال نفتي يا أورون نولاشي رجدا علفك يسكررن أنو رادين شيري دارتي يا مركي رنتو تهي سؤال نفتي يا أورون راليا ننهلي رجل ما سيني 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 ريركيت كفيل النايوا أذيقا غاري رات قبو ويوا أذيقا ريركيت كفيل النايوا أذيقا غاري رات قبو ويوا أذيقا ريركيت قبيهاي أيوا أذيقا روحان جعلها يا يوا اديغا ايام هدا جعشا الله كو سالورد وات في عنتهي ان عيقا ها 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 انا عبد الحفيد هذا محمود هذا مدور عرسي من بكام مغطى لنكيقا مايا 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 عبد الحفيظ اسنوله ان شاء الله مركز دنبه قدكاغا هلا مقلو لكن فنتي سفي عن اني جاي الى صحي ها واد غدبتي وريغا لكن تدار كاغا كردي مركو هره كو سو دوو برامج كان مقدس اسكو تالنتي او دعاده او سو سارو تي تي في اللو بوغي هي ريتشو تي في سحوة. مركب مقعد مقرن يسيت. اسمه تيس. اسمه تيس يا. وصح أنت. واحد قال. عباس كسرده سودا. هنا يا هاي مران تجي جاي قبر واقع. أم علي جري رماس. دان يا رئيس ما قاشو. نسدح عيا أرجدان. أو أنو ماذا هاي. هنا يا هاي مارا أنت جاي جاي قبر واقع ومالي جيري رماس لان يا رئيس ما قاشو مرتدح عيا أرقدان وانو ماذا هاي مركتي من ربتيني ما هذي أهيد حلي هرتتان لسو مري هنا يا مركتي من ربتيني ما هذي أهيد حلي هورتا تان لسو مري مسوا اسمو اكسيس او مالا هو عبين مثل ذا او جيتدو مسوا اسمو اكسيس او مالا هو عبين مثل ذا او جيتدو مثل ذا او جيتدو عجيب عجيب عباس عبدي احمد أد بد أدلا شيء مصر حاجة عد كاجة أنا كشمالي أهان ويعجبي ها ها ها
محسنت محسنت عباس عبدي احمد رياضة سوينا اكسن بعد سوى صارتي عدك سوينا اكسن هب مصر حاقنا مصر هي تدار بدن بعد عام مغضى ها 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 محسنت ما شاء الله عباس ودى شرمتي سيق روح بدن مصر حق روح بدن أنا قلت سيدوك الله يهابل بسي محسنت ركا أساس أبسو بيو ريك إن شاء الله محسنت محسنت وياي بالهدا كسر دو برنش كم كسر قتالتي وانكدا هاي الدجانكا وانكدا وهاي أنا لي سلام يا مركورة إن جودي دمان معمول كإذا عدا ونها إف إم شغاله إذا دمان أنت ماشي نقرح ذا بدن مرتدى في السودان ما أنت معنا لي هاي قلب قرح بدن إن مجا عجوا محمد أحمد نور الجنير محمد لكي حنكيم الدقمة بحد وين هذا حافظ الكي بي بي محاد رفتاينا كوتر تنتوك قاقا يقشوه هي صورو قاضي أحمد عيتي هي استاسو علي لها ده هدو صمي روح تري لها وايه شو ده ودي سهيتو كاسي حوايو دور سنية غوغو إركا سراو إيغو سجد كوارو كسي فاضي إلا اللغو سؤالو كوغو سيغو آقيرو واكولا صعدايي كما سامحايو جيرا صودا واغديو شكدا انقارني حدو سمير واحتري لا أمباو ست نقولا مدان كادر سوغيي عدو ساعة إيغو حيرين لابا سيرنا إيغو مارين أما سيرين وعدكي أمبا سيدا إيغو قادو إنان كوسيلوناي سيرتي دي أوغاتو عاد كامسارني سند كبوحاناي ننشا عيل كوسرتاقي سيدا هجركيسي سنبابا داي قالانو وانا إسارانو ديقا سيريناي نفلا ساقايبا سيداي تاي دالان سبالينا ياي حدو سمير واحتري لا أمبا أوساد نقن مدان كادر سوغي عدو ساعة إيغو حيرين لابا سيرنا إيغو مارين أما سيرين وعدكي أمبا سيدا إيغو قادو أن محمد أحمد نور يس هذا رواد هذا الشيء سفي عن بادو غادي لنعيقا أنا قا أسكاهد لايا أنا قاعد أنكيجا وها ها ها محمد أحمد نور أنكيجنا وها ها ها سيدا سأوجد بتورجة كله ها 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 أجا كسر ده هو برنامج كمبيوتر شو كده على تي وندوه وندوه ما قاعد أجيت دكانك ما قاعد وعثمان أمين قرنة دقمد وذجر قولك بنادر عندك صبغة. واه جا. محاط كسر تلاقي شيء هذا كسر تلاقي شيء محيط هاي. أرت أنت برنامج كأن هست عن قادين إن وحا ما هدعلنا برنامج كو قبل قاود الرجل كابل تي بي إذا عدوا لنا نمان يو أذنك وادي والسلام وادي ما هدعلنا دمانتي. كدي وحا أوت القلي هس أو قاده هري أو قاده. إن واجع الأبودي هس دان أو قاده. كم قادات سلاذة؟ عمر دولة. يا سلام. سودة الله يرحمه. سيدتنا ودعسا وشعيلا وديا متكا إلى أروري ليتا الداري أساقي غريبي وادي درادا وحاليا بنيا أنا دون كنشوغي هاي جين الناقرو هاي أهان النعبي هاي أهان النعبي أذيقون إيقات كيسا أيان لي أفدوب أذون إيقات كيسا يا علي أفدوب وين أنت؟ ما قاعد أنت؟ ها. ودك رقاق محاكودي.
dhimmal waa dhaqdhaqaaq waa iska ma heesta murugaa baad istiriyo lama dhaqdhaqaaqi karo heesta jacayl xoogaa oo loo dejiyo yaa heesta loo dejiyo jacayl wax waliba xarakay leeyihiin horta oo kugu daraa daarta dhimmal waa hagaag cusmaan amiin qorane dhankayga waa maya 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 cusmaan amiin wax yar xishooda kugu jiro masraxaaga muxuma labiskaaga muxuma actionkaaga muxuma laakiin xoogaa ku dar dhaqdhaqaaq ku dar dhankayga waa haa sidoo kale haa saasna wax ugu soo gudubta wareeg kale laakiin soo dadaal insha allah ayo maasha allah ayo